dhammaystiran dabti ma aan badan badankalo bogaye la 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 badankalo bogaye radeena waxna faadi bahas farid badani sirti sadid fitmi ayta samay say faadi maha. Assalaamu calaykum wa rahmatullaahi wa barakaatuh. Asxaabta qaaliga ah ku soo dhawaada barnaamijka Faaduma Haas. Masha Allah, Faaduma Haas maxay noo heesaa maanta? Faaduma Haas waxay noo heesaa maanta inaan tus mahay akhir kare ya Yasin. Sor galay ma idin baxda badati beer ma nigo yaal sor galay ma idin baxda ya ana igaartay sor galay ee kashidanta calan faanteen ya Masha Allah. Hadda Soomaali bayna soo xasuusanayna xasuus waya waya ya ayadoo fresh eh bayna cuni jirnay Soomaali markaan joognay ya dadka Soomaali joogaan Soomaaliland joogaan waxay dhahaan shuura calo shuura ay kashadan tahay hey Masha Allah. Inta waxaa ka heesanaa qalabka aan maraqa waaya maraqa soorta waaya oo lagu karinaayo. Inta waxaa ka heesanaa karooto, barbarooni saddex nooc, yacni soorta maraqeeda ayaan rabnaa inaan idin tuso insha allah. Inta waxaa ka heesanaa karooto, barbarooni saddex nooc ah ya oo fresh ah hadii ya hargab baa jira ayuu iska qunfucaya iska sabra hadii xidisni soo gaarto. Waa karooto aan sidii xidigii aan soo jaray insha allah. Inta waxaa ka heestaa hilib fresh ah igu mashquulna laakiin oo kalenta wax macna isii ana igaarti. Inta waxaa ka heestaa bocor cad ya maraqa cabada farku khaniin la yiraahay farku khaniin waa ujeeda. Inta waxaa ka heestaa baamiyo ee janaalkay soor way ku jirtaa ee dadka gadaal kaga xiran oo dhan soor aanu karnaa meesanay arkin laakiin soor way ku jirtaa janaalkayga dhowr jeer aan soo geliyo laakiin maraqeedu wuu gaduudan yahay laakiin sheeg hadda cabada soorta aan karinayna maraqa yaanyo kuma dari doonna ilaa foor ku taal insha allah. Hadda maraqayaan dalcaynaa haddee jikadana geeya dee huno Masha Allah. Asxaabey digsi ayaan dabka soo saartay saliid yar ayaan ku shubay waan kuleeyay baamina kalsiina insha allah. Baamiyaha dabka hadaa ku hormarisid isheeg dareerta saa'idku wuu ka yaraana wuuna ka macaan badan yahay markaa gadaal inaa hilibkii wixii dhan aad daracid markaa gadaal kaga shubtid oo markaa khudaarta ku shubays aad ku shubtid iyo markaa saan dabka ugu hormarisid waxaa macaan badan markaa saan aa u shiishid dhanag aad u macaan oo yeelna. Masha allah asxaabey xoogaa ayaan soo shiilayay waad u jeedaa waaya kamerada stori ku dheji hadda hilibkii kusoo ridaa insha allah. Ayaa waxaan ugu soo joogin sheeda waxiro maraq digaag ah ya deguno awada asaar farax laga gurtay laga farax laga gurtay ya abaay kumintiga ibu soo qortay hadda dhaw kumintigeed aan aqnaa waxay dhahday faaduma haase mal wax shuwaarmahi asuu bisayan suubiye odigane roodo shankaraan ya ayuu igu yeeray dee waan guuleystay baan ku leeyahay adna waad guuleysatay
إن خضار تجذل أيام كذا سودرينا وايو هيلب كنا حقا يرب سليان ربع إن هذا هيلب كي يبامي هي مرق دجاج هي شين شين ذا سو صوبت بدينا مركز خضار تجذل أيام كذا درينا خضار أيضا لأن إنه وضع بربور تمرق نو إلى فوق تلو سو صلا بنينا ما شاء الله أصحابي هيلب كين حقا ينو صوبت بدي حقا بس بصير كيسو قوي هاي عرفس عرفس أربعة ناو بيب إن شاء الله كان كدرة وحيري سو بكرك بود أبى إن شاء الله وجدة بكرك بود أك واحد بكون مرقيها كبدين ده كبدي ست وكهلا على مرق هذا كدرة كان خنا هذا فوق خمس سنين بحكى لك كدرة ده حبيت شيء عن شغلاي يا هو عرفت بطناي يا كدرة هالصادق إن شاء الله إيجابي حكى لك درة صحيح أو تورميريك بودر إيه تورميريك بودر واي صحيح دي حبات الهرود إيه واي برضه بورت أضافت صلها كان عرفتي سي ربنا تيسو حال رواي بورت أنا أضافت بورت مثلاً أنا إجعت وأبا ملك إيسو دافع على علسة هاي يا ما إجارتي بدن كيس ويا بيسكن فهمت أنا فكر عاي هاي صهر وعبو هذا وحل اللي أبا ما أنا عبو مربي أصحابي بكي ينقر يرعون لهاي وفكر عاي لا اللي فهمت هذه إن شاء الله حاك شو بعركي في وحياه في تميل لا يا في عن إن لا عمر إن شاء الله أنا إجرت يا وعي يا وعي والله يا شو شبك لي راه فارم فانت خف كستمر سيو كأدق خاص بفو إيه نفس الضابة إيو فارها صلورونا فانت وعليك صوت تحديري مرحان كرسكيس جيدا ينس اسكو شاب قبك اسياي يا انا جا فرح ديسة ادلوها فرح بطنا عادي ماها عادي ماها ما شاء الله واي ما قالوا هرقة بقى يكجر اسكو صبر عروفة دا اوقم في عود عظم خشان يا هي خضرة خضرة نايرة بضيع ربع وديو هاي لوري هاي سيدين جلال بحاء يا أواحي سجال يهي مساء الكود يا حريد دون قلبت كتميت عيان أجل بوضي يقول كاقا على الصوي بس أجي دا دي كان سيء عشي لا أسكت إيمال هذا أسكت إيمال هدي
اسكسو ببدنينا اسكسو نخهينا ما شاء الله اصحابه اسكسو نخني خرب كياني واه بسلادي اسكلو خدا دانا كس نخدي اسكلو دي ديمي انتين مغالو كنفع كجير اسكسبرا ان شاء الله حداد جيرا دعدع كسينا هذا جيا شوى واحد كلا كسان كبيجي تيس ومعي مرق عندي أركتي مقعة الماميسة مقعة دي الورا مو أقل اللي ذا فهمت يعني حراج يتون واحد حان أنصوت مي مرق عنك عارفينه يا إن شاء الله جيس كسب تجيبنا لو حد جيدا خضار تقن نيجا بربورتا أقلي قاش خيه أكو هلاي شما ذي الله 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 أكو حتى أمي إجت جوا سوي آد إجت بسلاطي مفضاني إنس إيجي تجو مفانت no problem إن شاء الله بيك مالهان بحيرة صوبت بذينا صوبة مخانينا ما شاء الله أصحاب وحير بيان كدري أدنا بربروني أيام كريدا بربروني غا حارة بعنا نص دقيقة صوبت بذي إن شاء الله كدف وكدف جنينا نص دقيقة ما شاء الله أصحاب الديار واي وكدجينا مرقين مكوكيس وعرفوا هاي كبهارة ورديسة كبهارة إن شاء الله وكدجينا هنا ما شاء الله أصحابي صورت عندك صوص هاي وين إيه كركرتي صورت عاو حاربا إني آد أولاد أنتي آد نعرفته أنا هكم بانكو كرنا وهل بكيري أو بكيري يعني إيه أو ملك كوكونات ملك إيه إن شاء الله شوفا كوكونات ملك ياسم كرنا أنا كم بعد هذا هي سنين بي هذا وكرسن كرتا هدي أنا كم بعد سيد الرسول بيا هذا قرنينين الصومالي أجوكسيد كنا في جوين وكجرا كنا في فرحين كنا وكجرا سيد أنا كم بعد لو سنين هاي وكبي سن كرتا إن شاء الله سوكي أنا فرو يا صحابي سفرة ما أقطع أنت أدرى بينا أنا إجارتي سلام سيدي جيب الحياة وراك السجاية من صغرك دائية حريب يعني هذا صورتي يوم شبه بسم الله هلقا رفت التر وصيلي بسكوكي وحلو ساعتها صباح حالي أنا هم بعد إذا معانا وإيلا عرف قرح بدلنا وصينا الصورتة لكن ما شاء الله خير عادي معها رجينا سيبنا تسن إنا أوهي لدونتين إن شاء الله قرمي إيش يا غاسانا أصبري هالمامي يا عرفا أظن هاسي مية مليح دي مية أظن أورنيني يا سبح واحد وصاكوتان سبح كان انتو حيدي بي وعيا سمالاي وعصبو دان بالكان ما باديت هادان دان بالكان ما باديت هادان اسلا دحقر نو حيدي بي دان بالكان ما باديت هادان وير الله كون حريستو يا نيكا أن خبرنا شركاس وقال انت الله أن حريستي ودعي أولكينا ديفتان ودحتال هدان كادور نوحي ديوي أولكينا ديفتان ودحتال هدان كادور نوحي ديوي واسكسونا هنا ما شاء الله أصحابي وأجيدة صورتي وي صوب سلاتر صون خني وحيرا حان روا صور جلق سناني اكتيدة صوري كما اها صورتا حان روا انام خدار داعت المرق اقول اعي صور لكس اهل الدونة هيا صورتي صور اهد دي امنقا قرنين صورتا سيدا لو كاريو زيلو سو عرفوي لي منك عانا هنقوم بها صورتا عرف يا ما شاء الله أصحابي صورتي سيفي عنا سكسو الحقيلية هذا الصبق ينكو درينا إن شاء الله الصبق الله أواي
إن شاء الله قبل يرى نسوق هنا فان والله فرق ما خطنا حاجي ما بلقى عمه كارو بنفها شمسي يا شمالي شلخصن سيسكو أمانة أنا أفتكر كأوش تجعلاني أنا هذا قلت أسكو مني قبل الصبح واي أي أنا إيجاتي إيجات كان أنا إيجاري إسكدي إسكدي أنا كارو لمي صار الصبح يقوم بلو كري يا ملايو أو كارا كان صار فيه ذا أنا اللي بفاتحه مرة حتى دكت ملك جو جوغا اني الى انا كاريجي لها من نوحاك اري وباشا الله فارهان دايبا وكاس يا سيسا كالشوبا دايبا شبس كاله اتما واح اركتي واحما اركتي فرسامي يخانك انتظوا وملايني انس ديل يا انجينير وا انجينير فارم هاس ما شاء الله أصحابي سيفعنا أسول حق لي كان ريك ستوريا كل إجي حاولوا مياها ليرا حاولوا تم حاولوا سي أسكو جرعلا دو هايسو يا خيو مجي نول للاي بقنوكو إنجينير عمتا كاري أهانو أهانو للاي فالا ليلو غير أخوان أفكاد أسكو أمان هاي انتي دادكالكو أمان الهاي أفكاد أسكو أمان أفلاي مي أفكمكا قوة ديس أمان تت يا أسكو شاب قبكو أفارهان معان كيس أذا يا بدونت إن شاء الله ما شاء الله صورتين ديار واي إن وسو هورنا مركز صو جراس كسون خلينا إيو سيدنا وصباح ذي واو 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 عادي معها عادي معها ما شاء الله واي تتكجس كخبي إيو ما أركت لنا كنا نجد نلعب إيو وهذا عصومتهن waad u jeedaan afaarihi sida isugu go'een isugu dhiibeen ya hilibki khudaarti nomi skersa Fadumo Haas baa la yiraa hamooga nin Fadumo Haas kanaalka magac guuda dusha ayuu ka wadaagaa haddana darajo isku dhaafay daalac naasir baa la yiraa orjinaala fi oro qaar ban dollar la siisan qaarna waa wadugo dushay uu ka dhalaala kanaalkiina rabe dalbaya mid ka fiican darajadiisu sareyso kanaal quality number 1 hamoganin kanaalka Fadumo Haas hakka maqnaanin Fadumo Haas waa qancintini waa raaligrintini waa walaashin Fadumo Haas soo idin jecel oo idin dhahayso like share سبسكرايب انت وسوق هذا ان شاء الله وهكل الريبن اوكي كاميرا لم يدمسينو صورتهم للرؤيا يا اسكعوني ارمي مقلوسين لا اله الا الله ولي مقلويا ضررك اذا تو هاي كاميرا دميه مع السلامه اصحابي